درود شفا، یہ درود پاک جو شخص 11 مرتبہ پڑھ کر مریض پر دم کرے یا پانی پر دم کر کے مریض کو پلا دے تو انشاءاللہ اس کی برکت سے مریض کو اللہ تعالیٰ شفا عطا فرمائے گا۔ اس کو صبح فجر کی نماز کے بعد 11 مرتبہ پڑھ کر، جس کو پڑھنا نہیں آتا وہ اس درود پاک کو 11 مرتبہ پوری توجہ کے ساتھ سن لے تو انشاءاللہ اللہ تعالیٰ اس درود پاک کی برکت سے اس کی جو بھی بیماری ہوگی ختم فرما دے گا۔ سوائے موت کے اللہ تعالیٰ نے ہر بیماری کی شفا اس درود پاک میں رکھی ہے۔ اس ویڈیو میں اس درود پاک کو 11 مرتبہ ریکارڈ کیا گیا ہے۔ اس درود پاک کو پوری توجہ کے ساتھ سنیں، انشاءاللہ بہت فائدہ ہوگا۔ دوستو ویڈیو کو لائک فرما دیں اور چینل کو سبسکرائب کر دیں۔ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے۔ انشاءاللہ روزانہ کے بیس پر ایسی ویڈیو آپ کو ملتی رہیں گی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل وسلم وبارک علی سیدنا و مولانا محمد طب القلوب ودوائها وعافیة الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل وسلم وبارک علی سیدنا و مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل وسلم وبارک علی سیدنا و مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل وسلم وبارک علی سیدنا و مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وضيائها
وآله وصحبه دائما أبدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا
محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وصحبه دائما أبدا.